والده کان پڇيو، اما! هي ٻار ڪڏهن ڄايو آهي؟ ته ان عورت مون کي چيو ته بابا! اڄ ڄايو آهي. مان چيو، اما! ڪاٿي ڄايو آهي؟ ان عورت مون کي چيو ته ابا! هتي روڊ تي هن جنم ورتو آهي. روڊ تي هن جنم ورتو آهي. اڄ حالت اها آهي جو غريبن کي ويم ڪرڻ جي لاء سرڪاري اسپتال به ميسر ڪونهي ليڪن اڄ انهن ڀوتارن خانن نوابن ۽ سردارن اڄ سنڌ تي 70 سالن کان حڪمراني ڪندڙ حڪمرانن جي فارم هائوسن تي بيٺل ڪتا به گوشت ٿا کائن. ڇو؟ ان جي ڪري مان سوال پڇڻ ۾ حق بجانب هان ته ملڪ معاشي طور تي تباهي جي ڪناري تي ڪيئن پهتو؟ اڄ ملڪ جون سرحدات غير محفوظ ٿي چڪيون هن. اڄ افواج پاڪستان کي گاريون ملي رهيون هن. اڄ ملڪ جي سياستدانن کي گاريون ملي رهيون هن. اڄ سياست کي گار بڻايو ويو آهي. اڄ ادارن کي، فوج کي گار بڻايو ويو آهي. اڄ ملڪ جي معيشت تباهي جي ڪناري تي آهي. اڄ ملڪ جون سرحدات تباهي جي ڪناري تي هن. ڇو؟ ڇا جي لاء؟ 75 سالن ۾ هي ڏينهن هن ملڪ کي ڇو ٿا ڏسڻا پون؟ ناراض نه ٿين منهنجا دوست جو مان هنن جو چوڻ نه ورتو آ، ليڪن اڄ سوال پڇي رهيو هان ته 75 سال توهان هن ملڪ سان ڪوڙ ڳالهايو، توهان هن قوم سان ڪوڙ ڳالهايو، توهان هن عوام سان ڪوڙ ڳالهايو، توهان عوام سان دوکو ڪيو، توهان عوام سان فراڊ ڪيو، توهان چيو هو ته پاڪستان کا مطلب ڪيا؟ لا اله الا الله، اڄ ٽنڊي محمد خان جو هي هزارين نوجوان اوهان کان سوال پڇي رهيا آهن ته لا اله الا الله جو نعرو سچ تي مبني هو يا لا اله الا الله جو نعرو توهان ڪوڙ تي هو؟ ڇو؟ ان جي ڪري جو برصغير مان علماء ديوبند جي تحريڪ ڪامياب ٿي وئي. برصغير مان علماء ديوبند جي تحريڪ ڪامياب ٿي. انگريزن جا پير پٽجي ويا ۽ توهان کي لڳو ته هاڻي مولوي قابض ٿي ويندا، مولوي اقتدار ۾ ايندا، ملن مان جان ڇڏائڻ جي لاء انگريز توهان کي استعمال ڪيو ۽ توهان لا اله الا الله جو نعرو ڪوڙ تي هنيو. جيڪڏهن اسان جي ڳالهه غلط آ، جيڪڏهن اسان جو اهو بيانيو غلط آ ته پوء پڇڻ ٿو چاهيان ته 75 سالن ۾ لا اله الا الله جو نظام ڇو نه نافذ ٿيو آ؟ ان جي ڪري جو اوهان وڏي معذرت سان دوست ناراض نه ٿين ان لا اله الا الله جو نظام جناب محمد علي جناح کان نافذ پئي ڪرائڻ چاهيو. توهان ان لا اله الا الله جو نظام جناب لياقت علي خان کان نافذ پئي ڪرائڻ چاهيو، توهان ان لا اله الا الله جو نظام جناب ضياء الحق ۽ ايوب خان کان نافذ پئي ڪرائڻ چاهيو، توهان ان لا اله الا الله جو نظام جناب ذوالفقار علي ڀٽي کان نافذ پئي ڪرائڻ چاهيو، توهان ان لا اله الا الله جو نظام معين قريشي کان نافذ پئي ڪرائڻ چاهيو، توهان ان لا اله الا الله جو نظام جنرل مشرف کان نافذ پئي ڪرائڻ چاهيو، توهان ان لا اله الا الله جو نظام بينظير ڀٽو، نواز شريف، شهباز شريف، عمران خان، آصف علي زرداري، يوسف رضا گيلاني کان نافذ پئي ڪرائڻ چاهيو، يي مون اور مسور ڪي دال اهي لا اله الا الله جو نظام نافذ ڪندا. توهان 75 سال قوم سان ڪوڙ ڳالهايو آ، دوکو ڪيو آ، فراڊ ڪيو آ، جنهن جو نتيجو اڄ اهو نڪتو آ جو ملڪ معاشي طور تي بدحالي جو شڪار آ، ملڪ سياسي طور تي بدحالي جو شڪار آ، ملڪ سرحدي حوالي سان اڄ پنهنجي امن امان جي لاء پريشان آهي، جيڪڏهن چاهيو ٿا ته واقعي هي ملڪ خوشحال ٿئي، جيڪڏهن چاهيو ٿا هي ملڪ ترقي تي وڃي، جيڪڏهن چاهيو ٿا هن ملڪ جي غريبن کي انهن جا حق ملن ته 75 سالن کان جن پاڪستان جو ٻيڙو ٻوڙيو آ ان قيادت کي مسترد ڪري توهان کي قيادت اڪابر علماء ديوبند جي هنن وارثن جي حوالي ڪرڻي پوندي. هن ملڪ جي تقدير کي جمعيت علماء اسلام تبديل ڪندي. اڄ وڏا اعتراض آهن جمعيت علماء تي. مولانا فضل الرحمان کي ته گار بڻايو ويو آهي. بلڪه جن لاڏلي کي آندو اڄ انهن کي پئي گاريون ٿيون ملن. فوج کي حالانڪه فوج سان سڀ کان وڌيڪ اختلاف نظرياتي بنيادن تي جمعيت علماء رکيو ۽ منهنجي قائد مولانا فضل الرحمان 2012 ۾ سکر جي اسلام زنده باد ڪانفرنس ۾ چيو هو، ڪراچيء جي ڪانفرنس ۾ چيو هو ته اسٽبلشمينٽ هماري راستي سي هٽ جائي ڦر ديکين ڪه پارليمينٽ ڪي اندر مولوي آتي هين يا نهين آتي. سڀ کان وڌيڪ اختلاف اسان رکيو آهي ليڪن منهنجي ئي قائد فرمايو هو ته عمران خان پاڪستان ٽوڙڻ ٿو چاهي ۽ منهنجي ئي قائد فرمايو هو لاڙڪاڻي جي شهيد اسلام ڪانفرنس ۾ ته جيڪڏهن خدا نخواسته هن ملڪ تي برو وقت آيو ته پينٽ شرٽ وارا ڳوليا نه لڀندا، پاڪستان جي انچ انچ جي چوڪيداري افواج پاڪستان سان شانه بشانه بيهي ڪري جمعيت علماء اسلام جا هي ابابي نه ڪندا انشاء الله. مان پڇڻ ٿو چاهيان اڄ فوج کي گاريون ان جي ڪري جو توهان جي سرپرستي نه ڪئي، توهان کي اقتدار ڏنائون ۽ توهان ملڪ ٽوڙڻ نڪتؤ ته توهان جي ڄنگهه ڇڪيائون. پر پڇڻ ٿو چاهيان فوج نه هوندي ٿوري دير جي لاء توهان جي ڳالهه مڃون ٿا فوج کي ڪڍي ٿا ڇڏيون ملڪ مان. مان سياست ۾ فوج جي مداخلت جو قائل ناهيان، فوج پنهنجي حدود ۾ رهي ڪري ڪم ڪري، ليڪن ٿوري دير جي لاء ملڪ مان فوج کي ٻاهر ٿا ڪڍون، چئون ٿا بابا فوج نڪري وڃي پاڪستان مان، ورديون لاهي، پوء ٻڌايو افغانستان ۾ جڏهن پنهنجي فوج نڪتي ته 20 سال نيٽو ۽ آمريڪا جي فوج راڄ ڪيو. چچينيا ۾، بوسينيا ۾، عراق ۾، شام ۾، فلسطين ۾، الجزائر ۾، صوماليه ۾، انهن سڀني ملڪن ۾ جڏهن ان ملڪ جي پنهنجي فوج نه رهي ته آمريڪا جي فوج راڄ ڪيو، برطانيه جي فوج راڄ ڪيو، نيٽو جي فوج راڄ ڪيو، توهان افواج پاڪستان جا دشمن ناهيو، توهان پاڪستان جا دشمن آهيو، حڪيم سعيد به پيشن گوئي ڪئي هئي. ڊاڪٽر اسرار به پيشن گوئي ڪئي هئي، جنرل حميد گل به پيشن گوئي ڪئي هئي، 20 سال پهريان منهنجي قائد به پيشن گوئي ڪئي هئي ته توهان پاڪستان ٽوڙڻ ٿا چاهيو، هتي نيٽو آمريڪا جي فوجن جي لاء رستا هموار ڪرڻ ٿا چاهيو، ليڪن ٻڌو اهو ٿيو جيستائين جمعيت جو هڪڙو ڪارڪن زنده آهي ڪنهن مارئي جي پٽ کي پاڪستان جي طرف مساجد ۽ مدارس جي طرف ميري اک سان ڏسڻ جي اجازت نه ڏينداسين انشاء الله. توهان جي نعري مان لڳو ته توهان ننڊ پيا آهيو. جيڪا ننڊ پيا آهيو اهو ڏاڍيان چئو الله اڪبر. ماشاء الله. مان ته تون منهنجي ڀرسان رهي به ننڊ پيا، مان چيو جيڪا ننڊ پيا آهن اهي ڳالهائي. مون ڏي ڪهڙو ڏوهه آ، 12:30 ٿيا آهن، رات جو ٻارهين کان پوء ته ڪير ڏيندو ته اهو ئي ٿيندو نه. مان چيو جيڪا ننڊ پيا آهن اهي ڳالهائي. چڱو هاڻي جيڪا جاڳن ٿا اهي الله اڪبر جو نعرو ٽنڊي هلا ٽنڊي محمد خان مان هڻن ته چڱن ڀلن تائين پهچائين ته ٻڌو ڪلهه به جمعيت جا جوڌا جوان ميدان تي ها اڄ به جمعيت جا جوڌا جوان ميدان تي هن جيڪا عزم ۽ وچن ٿا ڪن ته دين ۽ ڌرتي جي چوڪيداري ڪنداسين انشاء الله. الله اڪبر جو نعرو مجاهدن اٿڻ جي اجازت ناهي ويٺا رهو اٿڻ جي بلڪل اجازت ناهي ويهو اٿڻ جي اجازت ناهي چاچا چاچا ويهو مان ٻن منٽن ۾ تقرير ختم ٿو ڪيان ويهه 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 هاڻي هاڻي الله اڪبر جو نعرو مجاهدن وانگر مجاهدن وانگر مجاهدن وانگر مجاهدن وانگر. ۽ مان اها ڳالهه سائين منهنجا مان اها ڳالهه هروڀرو نٿو ڪيان. جمعيت علماء. هڪڙي يونين ڪائونسل جمعيت علماء وٽ ڪونهي. هڪڙو ٽائون جمعيت علماء وٽ ڪونهي. هڪڙي ميونسپل جمعيت علماء وٽ ڪونهي. سنڌ اسيمبليء ۾ هڪڙي سيٽ جمعيت علماء وٽ ڪونهي. سنڌ مان قومي اسيمبليء ۾ جمعيت علماء وٽ هڪڙي سيٽ ڪونهي. سنڌ مان سينيٽ ۾ جمعيت علماء وٽ هڪڙي سيٽ ڪونهي. ان جي باوجود توهان کان قسم کڻائڻ ٿو چاهيان، حلف کڻي ٻڌايو، بحريه ٽائون جي خلاف ڪنهن آواز اٿاريو؟ ذوالفقار آباد منصوبي جي خلاف ڪنهن آواز اٿاريو؟ سنڌ جي گئس ۽ تيل ۽ پٽرول تي آواز ڪنهن اٿاريو؟ سنڌ جي ٻيٽن ۽ جزيرن جي جنگ ڪنهن وڙهي؟ 33 نمبر پاس ماسترن جي جنگ ڪنهن وڙهي؟ اسڪولن. اسپتالن جي جنگ ڪنهن وڙهي؟ غريبن، مسڪينن، هارين، مزدورن جي جنگ ڪنهن وڙهي؟ لال شهباز قلندر جي نگريء ۾ لڳل باهه ڪنهن وسائي؟ لاڙڪاڻي ۽ گهوٽڪيء جي مندر کي لڳل باهه ڪنهن وسائي؟ شڪارپور ۽ جيڪب آباد جي امام بارگاهه کي لڳل باهه ڪنهن وسائي؟ نمرتا نوشين جو ڪيس ڪنهن وڙهيو؟ توهان جي نواب شاهه جي ڀنڊن جو ڪيس ڪنهن وڙهيو؟ نصير آباد جي نياڻيء جو ڪيس ڪنهن وڙهيو؟ مان کي ٻڌايو ته توهان جي سنڌ جي اندر ڪرونا آيو، در کڙڪائي ڪري ڪرونا ۾ خدمت ڪنهن ڪئي؟ سيلاب آيو، جهوليون ڦهلائي، چندا ڪٺا ڪري، ٻني ڪري، سڄي سنڌ جي 75 تعلقن جي هزارن ڳوٺن جي لکن ماڻهن تائين امداد ڪنهن پهچائي؟ جيڪڏهن جمعيت علماء بي سرو ساماني جي عالم ۾ ڪراچيء جي طارق روڊ جي مسجد جو ڪيس وڙهي سگهي ٿي، قاسم آباد، نسيم نگر چوڪ حيدرآباد جي مسجد جو ڪيس وڙهي سگهي ٿي، جيڪڏهن بي سرو ساماني جي عالم ۾ جمعيت علماء سکر جي مسجدن جو ڪيس وڙهي سگهي ٿي، جيڪڏهن بي سرو ساماني جي عالم ۾ جمعيت علماء ميرپورخاص، عمرڪوٽ، ٿرپارڪر جي هندن، مينگهواڙن، مارواڙين جي گهرن جي دروازن کي کڙڪائي امداد پهچائي سگهي ٿي ته پوء تنقيد نه ڪيو، اقتدار جمعيت علماء جي حوالي ڪيو، مان وچن ۽ واعدو ٿو ڪيان توهان کي حقن جي لاء گهران ٻاهر نڪرڻو نه پوندو، توهان جا در کڙڪائي توهان جا حق جمعيت علماء اسلام توهان جي دروازن تائين پهچائيندي. انشاء الله. ابا سچ ٿو چوان يا ڪوڙ ٿو ڳالهايان؟ ڳالهايو سچ ٿو چوان يا ڪوڙ ٿو ڳالهايان؟ چي سائين راشد صاحب ڀلو ماڻهو آ، باقي انهن وارو وڏو مولوي صاحب وڏو چڙهيل آ. مولوي فضل الرحمان چڙهيل آ. راشد صاحب ڀلو ماڻهو آ، ڪيس وڙهي ٿو سنڌ جو به غريبن جو به، ڳالهائي به اٿو. ويچاري جي وڏي جي سامهون نه ٿي اهو زرداري جو يار بڻيو بيٺو آ. اهو سڄو ڏينهن زرداري سان گڏ آ، پوء راشد صاحب ڇا ڪري؟ پاڻ ڀلو ماڻهو آ ملو، وڏي ملي جي هٿان هائي جيڪ ٿيل آ. لاڙڪاڻي ۾ مان اليڪشن وڙهي، ٽڪيٽ ته مون کي وڏي مولوي صاحب ڏني هئي، ان جي هٿن سان دستخط ٿيل هئي بلاول جي مقابلي ۾ ٽڪيٽ. نوابشاهه ۾ زرداري جو مقابلو ڪيوسين، ٽڪيٽ ته مولانا فضل الرحمان جي هٿن سان دستخط ٿيل هئي. لياريء ۾ بلاول جو مقابلو ڪيوسين، ٽڪيٽ ته مولانا فضل الرحمان جي هٿن سان دستخط ٿيل هئي. سائين خورشيد شاهه جو مقابلو ڪيوسين، توهان جي ٺٽي ۽ سجاول ۽ بدين ۽ عمرڪوٽ کان وٺي ڪري توهان جي ڪنڌڪوٽ، ڪشمور، قمبر شهداد ڪوٽ ۽ قبي سعيد خان تائين منهنجن مولوين، ڀوتارن، خانن، نوابن ۽ سردارن جو مقابلو ڪيو. ٽڪيٽ ته مولانا فضل الرحمان جي دستخط سان جمع ڪرائي سين، جيڪڏهن واقعي مان واري مولوي صاحب زرداري سان ٺهيل هو، اسان کي ٽڪيٽون نه ڏي ها نه. اسان کي ٽڪيٽون ڇو ڏنائين؟ اسان کي اليڪشن ياري هئي ته پوء ياري نڀائي ها نه. فون هڪڙي ڪري ها بابا مقابلو ناهي ڪرڻو مان ويهي رهان ها نه. مان وارو مولوي صاحب ٺهيل ناهي، معاف ڪجو ناراض نه ٿيجو متان ڪاوڙجو. هي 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 هيڏي هٿ ٿو ٻڌان. بينظير انڪم سپورٽ جي پئسن جي جيسيتائين جال مان ٻاهر نه نڪرندو انقلاب ڪونه ايندو. روز زال کي صبح جو پيرين پئي بينظير انڪم جي پئسن مان سگريٽ جي پاڪيٽ جا پئسا وٺي چانهه جي ڪوپ تي ڪوپ مڇ کي وٽ ڏئي مولوي تي تنقيد ٿا ڪيو ابا پهريون زال کي ته چئو ته اها سڌري اها سپورٽ جي پئسن مان ڪونه ٿي مڙي. تهان راشن کان ڪونه ٿا مڙو، تهان وڏيري صاحب جي جوتن کڻڻ کان ڪونه ٿا مڙو، تنقيد مون تي، سنڌ نه ڏي ووٽ. 54 سائين زرداري صاحب جا ايم اين اي هن سنڌ مان 54 مان ويهاريا آهن، مان ته مقابلو ڪيو هو. 84 نواز شريف جا ميمبر آهن، مان ويهاريا آهن، مان ته مقابلو ڪيو هو. 90 عمران خان جا ميمبر آهن، مان ويهاريا ها، مان ته مقابلو ڪيو، توهان ته سنڌ مان هڪڙو ميمبر ناهي ويهاريو. پوء ابا جيڪا پارليمينٽ ۾ ويهاريا اٿو، پاڪستان جي لاء، آئين جي لاء، ملڪ جي لاء، جمهوريت جي لاء انهن سان ڳالهائڻو پوندو. مان ختم بخاري جي تقريب ۾ هزارن جي اجتماع ۾ هنن موبائلن جي سامهون وچن ۽ واعدو ٿو ڪيان، سنڌ وارا زرداري جي واٺن کي ووٽ نه ڏين، اسيمبليء ۾ نه موڪلين، مان ضامن آن ضمانت ٿو کڻان ته مولانا فضل الرحمان زرداري سان نه ڳالهائيندو. توهان ووٽ نه ڏيو، توهان اسيمبلي ۾ نه موڪليو، مان ضامن آهان ته منهنجو قائد نه ڳالهائيندو زرداري سان. ووٽ توهان ڏيو، موڪليو توهان. هاڻي به بلديات ۾ مان مولوي بيهاريان نه پوء توهان ڇا ڪيو منهنجي مولوين سان آخر؟ راشن مولوي ڏيندو. چنگچي ۽ ڍالو مولوي ڏيندو، گهر مولوي ٺهرائي ڏيندو. ڀاڻ مولوي ڏيندو، گاريون به مولوي کائيندو. ابا گاريون پنهنجو پاڻ کي ڏيو، اسان ٺيڪو نه کنيو آ توهان جي گارين کائڻ جو. ها او چاچا ها، منهنجي جماعت جيتري سنڌ جي لاء ڪنهن خدمت ڪئي آ ته کڻي اچ، مان ان جي قافلي ۾ شامل ٿيڻ جي لاء تيار آهيان. خالد محمود سومري جيتري سنڌ جي ڪنهن جنگ وڙهي آ، کڻي اچ، مان ان جي قافلي ۾ هلڻ جي لاء تيار آهيان. راشد محمود سومري وانگر ڪنهن گهر، ٻچا ۽ ٻار قربان ڪيا آهن، ننڊ قربان ڪئي آ، نه سردي ڏٺي آ، نه گرمي ڏٺي آ، سنڌ جو ڪيس وڙهيو آ، ڪنهن ٻئي وڙهيو آ ته کڻي اچ، مان ان سان گڏ هلڻ جي لاء تيار آهيان. ڪيس به مان وڙهان، خدمت به مان ڪيان، ظالمن، جابرن، آمرن، دين ۽ ڌرتيء جي دشمنن سان اکيون اکين ۾ به مان ملايان، گاريون به مان کاوان، ڇو بابا؟ ڇو بابا؟ مولا مولوي سولا هن ان جي ڪري. وڏيري کي گار ڏيو ته اچي گهر ۾ رات جو سمهڻ ڏي وزارت سان ته مانجو نالو مٽائي ڏيو. ڀوتار کي گار ڏيو ته ڏسان. نام ۽ سردار کي ڳچيء کان جهليو ته مان ڏسان. اسان پنهنجو فرض پورو ڪيو آ. اڄ به سنڌ جو ڪيس جمعيت علماء پئي وڙهي. اڄ به غريبن، مسڪينن، هارين، مزدورن جو ڪيس جمعيت علماء پئي وڙهي. اڄ به دين ۽ ڌرتيء جو ڪيس جمعيت علماء پئي وڙهي ۽ جيستائين سسيء ۾ ساهه آهي، انشاء الله دين ۽ اسلام جي سربلنديء جي لاء غريبن، مسڪينن، هارين، مزدورن کي انهن جا حق ڏيارڻ جي لاء الله جي ڌرتيء تي الله جي نظام جي لاء جدوجهد جاري رهندي انشاء الله. سائين غلام محمد جي بيان جو خلاصو اهو ئي آهي جيڪو مان هاڻي ڪيو ته مولويو ميدان تي نڪري اچو، دين ۽ اسلام جي سربلنديء جي لاء پنهنجو ڪردار ادا ڪيو. ابا ڳالهه نيت آ يا ڪا غلط ڪئي آ ته پوء اٿي بيهي چئي ته ملان تون غلط ڪئي آ. ڪو هڪڙو اٿي هن هزارن جي اجتماع ۾ جيڪڏهن ڪا غلط ڪئي آ. باقي جيڪا ڏيڏر فيس بڪ تي ٽان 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 ٿا ڪن انهن جا وڃي وال چيڪ ڪيو ته هڪڙي پوسٽ زرداري جي خلاف ڪونهي. هڪڙي پوسٽ. بلاول صاحب جي خلاف ڪونهي، هڪڙي پوسٽ علائقي جي M N A ۽ M P A جي خلاف ڪونهي، هڪڙي پوسٽ ڀوتار خان ۽ نواب ۽ سردار جي خلاف ڪونهي. مولوي ڇو؟ انهن کي مٿي ۾ سور رڳو اهو آهي ته مولوي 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 سنڌ تي مالڪي ڇو ٿا ڪن. اڙي بيهو چڱرئو، اڃا ته ماڻهن جي دلين تي ٿا راڄ ڪيون، جنهن مهل نه جمعيت جو جيالو وزير اعليٰ هائوس تي ويٺو، پوء توهان جو حشر ڇا هوندو مان ڏسندس انشاء الله. توهان جو ننڊون اڃا رڳو اسان جي سيلاب متاثرين جي مدد ڦٽايون هن. توهان جون ننڊون رڳو اسان جي امداد ڦٽايون هن ته اسان ماڻهن جي امداد ڪئي آ. توهان جون ننڊون عمران خان کي ڄنگهه کان ڪيري اقتدار کان لاٿو آ، انهن ڦٽايون هن. توهان جون ڄنگهون رڳو انهن ڦٽايون ته نظر کٽي ٿي، ماڻهو نٿا کٽن ڇو؟ توهان جون ننڊون ته تڏهن ڦٽنديون جڏهن انشاء الله سنڌ لٽيندڙن جا پپ ڦاڙي ڪري هنن غريبن کي انهن جا حق جمعيت علماء اسلام ڏيارينديون. ليڪن ليڪن ان جي لاء رڳو نعرن سان ڪم نه هلندو، رڳو زنده باد ۽ مرده باد سان نعرن سان ڪم نه هلندو، رڳو جلسن سان ڪم نه هلندو. رات جو ٽي ٽي بجي تائين ننڊ ڦٽائڻ سان ڪم نه هلندو، ان جي لاء پولنگ بوٿ تي چئو ٿا نه انقلاب، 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 انقلاب فيس بڪ سان ٽوئٽر سان نه ايندو، زال کي پيرين پئي سگريٽ جا پئسا وٺڻ سان نه ايندو، بينظير انڪم سپورٽ تي ڪتر ڪتر ٿيڻ سان نه ايندو، انقلاب چانهه جي ڪوپ تي تبصرن سان نه ايندو، انقلاب جو مان نعرو هنيو آ، توهان کان نه جان ٿو گهران، نه ٻچا ٿو گهران، نه قرباني ٿو گهران، نه وڏيرن سان مقابلي جي لاء توهان کي اکيون اکين ۾ ملائڻ جي لاء ٿو چوان، نه توهان کان توهان جو رت ٿو گهران، رڳو هڪڙو ووٽ ٿو گهران، سنڌ اٿي، انقلاب جي لاء هڪ دفعو جمعيت علماء اسلام کي ووٽ ڏي، انشاء الله هن ڌرتي جي تقدير کي جمعيت علماء اسلام ذيشان هن کان ٻڌاء ته وڌيڪ ڇا ڪيان؟ نه پئسا ٿو گهران، نه جان ٿو گهران، نه مال ٿو گهران، نه ٻچا ٿو گهران، نه ننڊ ٿو هڪڙو ووٽ ٿو گهران، اهو به نه ڏين ته پوء پنهنجي قسمت کي چوس. باقي هي پگهر فروريء جي هن سياري ۾ مان پنهنجي لاء ڪونه ٿو وهايان. مان توهان جا پٽ وزير اعليٰ مان کيسي ۾ کڻي گهمائيندو آهيان ٻچا. وزير اعليٰ ڇا ٿيندا آهن ٻچا. الله مون کي توهان جي دعائن جي صدقي اهو مقام ڏنو آهي جو وزير اعليٰ ننڊ ۾ به ڪونه سوچيو. نه چئي ٿو ٿي ويو نه انشاء الله ٿي ويو نه انشاء الله. مان وزير اعظم پنهنجي قائد کي ڏسڻ ٿو چاهيان. مان وزير اعظم پنهنجي قائد کي ڏسڻ ٿو چاهيان. مان ملڪ جو صدر پنهنجي قائد کي ڏسڻ ٿو چاهيان انشاء الله. هي منهنجو ويليو گهٽائيندا حاجي صاحب. هڪڙو ووٽ توهان جي تقدير کي تبديل ڪري سگهي ٿو. هڪڙو ووٽ توهان جي علائقي جي تقدير کي تبديل ڪري سگهي ٿو. هڪڙو ووٽ توهان جي سنڌ کي ظالمن، جابرن، آمرن، لوٽن ۽ لٽيرن مان نجات ڏئي سگهي ٿو. فيصلو سنڌ کي ڪرڻو آهي. پگهر مان پنهنجي لاء فروري جي مهيني ۾ نٿو وهايان. خدا جو قسم هي پگهر توهان جي لاء ٿو وهايان. مان کي ڪهڙي پرواهه آهي؟ مان کي ڪهڙي پرواهه آهي؟ دين جي صدقي، بابي جي خون جي صدقي، الله اهو ٿو رهائي، اهو ٿو کارائي، اهو ٿو پارائي. چڱا ڀلا اربين روپيا خرچ ڪندا هوندا ته شايد مشڪل سان اهو کائيندا هوندا، پائيندا هوندا ۽ رهندا هوندا. خدا جو قسم هي پگهر هن سرديء جي رات ۾ توهان جي ڪري. دين جي ڪري هن، اسلام جي ڪري هن، سنڌ جي ڪري هن، غريبن، مسڪينن، هارين ۽ مزدورن جي ڪري هن. واڪا ڪرڻ مون وس، ٻڌڻ ڪم سنڌ جو. ليڪن عزيز طلبا! فارغ ٿيڻ کان پوء ٺلهو محراب ۽ منبر تائين محدود ناهي ٿيڻو. عوام جي رهبري ۽ رهنمائي جي لاء اسلاف ۽ اڪابر وانگر قرباني جي لاء تيار رهڻو آ، ظلم ۽ جبر جي خاتمي جي لاء پنهنجو ڪردار ادا ڪرڻو آ، وقت جي فرعونن، وقت جي دجالن، وقت جي هامانن، وقت جي ظالمن، وقت جي شدادن سان مهاڏو اٽڪائڻو آ، پوء ان رستي تي هلندي شهيد خالد محمود سومري وانگر گوليون به آيون ته الله جو قسم سودو سستو آ، ڇو ته رب ٿو فرمائي، رب ٿو فرمائي، ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائڪه الا تخافوا ولا تحزنوا وابشروا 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 بالجنة التي ڪنتم توعدون. ۽ هاڻي ته حديث پڙهي آخري، ڪلمتان حبيبتان الي الرحمن ثقيلتان في الميزان خفيفتان في اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم ته قيامت جي ڏينهن سائين صالح صاحب توهان کي سبق پڙهايو ته توهان جي اعمال کي توريو ويندو ۽ ان کان پوء توهان کي پل صراط کان ڪراس ڪرڻو پوندو. رسول الله فرمايو، جناب رسول الله صلي الله عليه وسلم فرمايو، قيامت جي ڏينهن. ڪجهه ماڻهو اهڙا هوندا جيڪا پل صراط جي پل کان ائين گذرندا ڪل برق، بجليء جي رفتار سان گذرندا. رب محمد جو قسم ڪل برق کان گذرڻ وارا اهي آهن جن کي رب قرآن ۾ مخاطب ٿي ڪري چيو آهي، يا ايتها النفس المطمئنه ارجعي ارجعي الي ربک راضية مرضيه فادخلي في عبادي وادخلي جنتي. سائين سدائين ڪريم.